پنامت نا کریم جان فداش نام پاکت نور مولانا کریم. ابتدا کرتا میں پنامت نور مولانا کریم جان فداش نام پاکت نور مولانا شروع تنم فرقمان ای نوری مولانا شاه کریم. مایا جان توجه فداشر ای نوری مولانا شاه کریم. آج زمین و تا آسمان آشتاق تا عرش بری نهار یکی را شد کرامت نور مولانا کریم. زمین ارگانی آسمان پدید عرش پدید گندوری کشنری شنی همی تصاری کرامت گنی شنی ہمیں دانتے تو کرامت کی افروز اے نوری مولانا شاہ کریم. فارس اشتا آمد شمس و قمر مهدران میں کند مدحو سنایت نور مولانا کریم. ماس یون استری ہمیں تا احتراما بس کشنی بس کنیان تنا مفرد تصبیح کنیان تا دیگرو کنیان ای نوری مولانا شاہ کریم. قدس یعنی نوح فلک تسبیح کنند در روز شب ویرد سازن اسم پاکت نور مولانا کریم. اسمانو که پاک مخلوق کیسود از پاک مخلوق چی هنوز تنا متسبیح کویان تا ذکر کویان تا صفتن بیان کویان ای نوری مولانا شاہ کریم. قول غلمانی بهش سازند بزم معرفت دام بدم خانند نامت نور مولانا کریم. بهشت و حوران بهشت و غلامان کا کیا دنی حتتان معرفت و جب مجلس کشید معرفت و مجلس و تنا مصر کنیان تا ذکر و بیان کنیان تا صفتن کنیان ای نوری مولانا شاہ کریم. ما من الحمدر جماعت خان تسبیح میں کنان حمد با ذکر و صفات نور مولانا کریم. مومنان جمعت خنابی تنا مصرت تسبیح کنیان تا ذکر کنیان تا صفتن بیان کنیان ای نوری مولانا شاہ کریم. چار دفتر آسمانی ہمیں گواہی میں جہت دار تغیر نے ذاتت نور مولانا کریم. چهار آسمانی کتاب تورات زبور انجیل قرآن همه تا گواهی و دنیان تا حقانیت و لو دنیان حیا دو بیان کنیان حتی زمان آرگانی حیا زمان آفتی تا ذات پاکا چه فرق نکشه تا رهبریه چه فرق نکشه تا پیشوریه چه فرق نکشه ای نوری مولانا شاہ کریم. پیشوا ہستی بہر دور زمان در راہ دین حاضر راہ حقیقت نور مولانا کریم.
المستقیم و کیا راه کشید صراط المستقیم و کیا دین کشید تو حتوت پیشوا بهچگیتی اسوس حقیقت و رهبر تو اسوس ای نور مولانا شاکری آدم و نوح خلیل موسی و عیسی احمدی وارث تخت نبوت نور مولانا क्या बता आदमो नाम थरा क्या बता नूहो नाम थरा क्या बता इब्राहिमो नाम थरा क्या बता मूसो नाम थरा क्या बता ईसो नाम थरा क्या बता मोहम्मद मुस्तफो नाम थरा नबूवत व कुर्सिया तू अस्ता ए नूरी मौलाना शाकरी شش زنبوتی اسماعیل شمونو علی صاحب تاج ولایت نور مولانا क्या बता शीतो नाम थरा क्या बता सामो नाम थरा क्या बता हारूनो नाम थरा क्या बता शमऊनो नाम थरा क्या बता इस्माइलो नाम थरा क्या बता अलीयो नाम थरा वलायत व कुर्सियती तो अस्ता ए नूरी मौलाना शाकरी جاد پاک از حضرت سلطان محمد شاه علی کارد استقرار و سایت نور مولانا کریم تحت پاک باپ سلطان محمد شاه دینوں کی ذمہ داری کی شنی امامتوں کی ذمہ داری کی شنی پیشوائیوں کی ذمہ داری کی شنی حتیٰ تب مجھے منتقل کریت اے نوری مولانا شاہ از ازل جمع بجمع احمدی در این زمانه های باقی تا قیامت نور مولانا کریم تو محمد مصطفی زمانار گری مختلف شکل صورتا مختلف زمانہ انسانیت ہوتے رہبر بیچی کی اسوس تایا رہبری روز قیامت پتی جاری و ساری شہر اے نوری مولانا شاکری دین دنیا شد منور از زهرت یا امام عاشق کرده امامت نور مولانا تو دنیا ظاهر بھی بسرا دین دی روش بشه دنیا دی روش بشه تن امامت و دنیا ظاهر رو اے نوری مولانا شاکری بحر دیدارند مشتاق مومنان و مومنات کن قبول مرا و سایت نور مولانا مشت ابدان حمید خان تدیدار و ارمنا سنی حمید خان تدیدار و شوقین سنی متان بیٹی قبول کرے اے نوری مولانا شاکری اتقاقی خشع غلام الدین علی الاعلان گوتزار خمی پراستانش نور مولانا کریم تا اعتقادی تا سورا اعتقاد نکرو تا سورا ایمان انگیرو تا استا بیعت کردو غلام الدین اعلان کو مانان ماہ غور تا پوٹا ہمیشہ پستان شیر اے نوری مولانا شاکری نور مولانا کریم نور مولانا کریم نور مولانا کریم نور مولانا
سلمان بغير جزء من سرقار وناس بغير علي وحياة دور نبي اسمه گفتن بی سری علی بنهایت است آن شاه و با کرامت با جان و با سخن ردای سلمان ای نبی ردای تمہارا رہنما ردای دنیا کا قیامت بس راپا شیخ علی ردای تان ضرور ہے دنیا مدد چھپا شیخ اے لو خوش معصوم در آن شب که وحی شد با معراج بر شدم دیدم علی نشسته با مشغول و با سماز میرے دے جدنی و سردار اے سلمان رضای علی و زنده دوستان حیران سنو اے شب چراغا حضر شروع کے ہر شب وعدہ کرتا ہوا حضر علی و پوچھتا یک شمعه ذات علی دید جبرائیل من دیدم علی علی دید از خدا خدایا تو پاک لغار تاج ہر شرط ہے اولی علی و پوچھتا نہیں جبرائیل تو ماں خلاف ہے سوچی میں یقین ہے سوچی علی خدا یہ علی و خور خدا کی اصلت مجھے دو مداح و مدح خانی علی تا قیامت است بر لوح دل نوشته من مهر مرتضی دنیا جلی اصول قیامت جلی و مدد کا نشان کی تو علی و شان تو نبوت این کور کای بود که امیرم ز شمس گفت دو چشم زیر گشودم دیدم علی خدا ای ظاهر رای باطن رای شام سے علی و خدای رو جے تو کجا سزا پر ہمیں کفار ہو رہے تھے اب جی ہم اشکار آتا ہوں ہر ستان رہے مقام ہے دنیا دی علی قیامت ہے جواتان جو جان سر علی خدا بندی و دیدار و کوریاں پوچھیں صلی علی محمد صلی علی علی حاجت روا محمد بشر گشا علی